اساݙے کیتے، اہل سنت کیتے تو پہلا امام ہے، او صحابہ دا امام ہے۔ میں عرض پیا کرنا، اے او صدیق ہے جئیں حق دی خاطر تمام ترکہ لٹا ݙتا۔ اے او صدیق ہے جئیں حق دی خاطر تمام ترکہ لٹا ݙتا ہا، لٹا کے سب کجھ جئیں راہ خدا وچ وفا کوں ورثہ بݨا ݙتا ہا۔ تیں سوئی دے قصے سݨین ہمیشہ، اوں تن دا چولا لہا ݙتا ہا۔ یاد ہیوے او ݙیہاڑ جݙاں جبریل وی ٹاٹ پاتی ہے، صدیق اکبر وی ٹاٹ پاتی ہے۔ عرض پیا کرنا، اے او صدیق ہے جئیں حق دی خاطر تمام ترکہ لٹا ݙتا ہا، لٹا کے سب کجھ جئیں راہ وفا وچ، لٹا کے سب کجھ جئیں راہ خدا وچ وفا کوں ورثہ بݨا ݙتا ہا۔ تیں سوئی دے قصے سݨین ہمیشہ، اوں تن دا چولا لہا ݙتا ہا۔ جئیں اپݨے آقا دے عشق اندر ایمن کوں اینجھا مٹا ݙتا ہا۔ بھلا کے منصور وستی اپݨی، او ہکا ہستی سنڄاتی ویندے، جو رات کالی دا بݨ مسافر نبی کوں مونجھیں تے چاتی ویندے۔ نعرۂ تکبیر، مصطفیٰ کا ہمسفر، مصطفیٰ کا ہمسفر، ابوبکر، ابوبکر۔ مصطفیٰ کا ہمسفر، ابوبکر۔ بھلا کے منصور وستی اپݨی، وسدا گھر اپݨا چھوڑی ویندے۔ بھلا کے منصور وستی اپݨی۔ تہاکوں سمجھ آندی پئی ہے میری شاعری؟ آندی پئی ہے؟ بآواز بلند سبحان اللہ آکھو ہتھ کھڑے کر کے۔ بھلا کجھ ݙیہاڑے دے بعد میری اے شاعری جیڑھی میں اتھاں پڑھ وینداں، او کوسٹر تے لݙی ودی ہوندی ہے۔ میں او ݙیہدا سہی، میݙی شاعری ولا پچھے۔ عرض پیا کرنا، بھلا کے منصور وستی اپݨی، وسدا گھر اپݨا۔ بھلا کے منصور وستی اپݨی، او ہکا ہستی سنڄاتی ویندے، جو رات کالی دا بݨ مسافر نبی کوں مونجھیں تے چاتی ویندے۔ او تاں ہݨ چا ڳئے۔ صبح سویرے ابو جہل نے جلوس شہر اچ کڈھا ݙتا ہا۔ نبی دے دشمن نبی دی ڳول اچ جئیں در تے پیرا پڄا ݙتا ہا، اوں در تے کھڑ کے قدیمی کافر شروع تبرا کرا ݙتا ہا۔ او جئیں دی دھی دا معصوم چہرہ اوں مار چاٹاں سڄا ݙتا ہا۔ اے سہہ کے منصور صدمے اسماء کوئی کوڑ بے شک الایا کائنی، مگر اوں اپݨے نبی دا پتہ ابو جہل کوں ݙسایا کائنی۔ در کھڑکے، ٻچی آئی ہے صدیق اکبر دی۔ ویسے تے جیڑھا محاصرہ ہا، عائشہ، اسماء، ماء کوں شودیاں ایویں چمڑیاں ٻیٹھیاں ہن، روندیاں ٻیٹھیاں ہن، پتہ کیا بݨدے۔ ایں حال دے وچ جیلے او سیدہ اسماء در تے ڳئی ہے، اوں پچھے، ابا کتھائی؟ چاچے دے کٹھے۔ چاچا کتھائی؟ ابے دے کٹھے۔ اے ݙوہیں کتھاں ہن؟ اللہ کوں پتہ ہے۔ اوں چاٹ ماری ہے، ٻچی دے چیلک ڈھٹی ہے، ݙیڈھی دے وچ ڈھے پئی ہے، جیکوں ماء آن کے چاتے۔ جیلے او غار روٹی ݙیوݨ ڳئی، اوندا چہرہ صدیق اکبر ݙٹھے، سرکار فرمیندن، میں تیݙے احسان نہیں لہا سڳدا۔ عرض پیا کرنا، اے سہہ کے منصور صدمے اسماء، او جئیں دی دھی دا معصوم چہرہ اوں مار چاٹاں سڄا ݙتا ہا۔ اے سہہ کے منصور صدمے اسماء، کوئی کوڑ بے شک الایا کائنی، مگر اوں اپݨے نبی دا پتہ ابو جہل کوں ݙسایا کائنی۔ ہاں، ناکام تھی کے ایں پاک در توں پلید نعرے مریندے ویندن۔ ناکام تھی کے ایں پاک در توں پلید نعرے مریندے ویندن۔ کھلا کے چھریاں او چاقو سارے نبی دے پیرے ڳلیندے ویندن۔ ٹکا کے دیداں او دڳ دے اتے تے دھوڑ دڳ دی جھپیندے ویندن۔ وما رمیتا دی مار جھل کے رتوکے رڑدے پٹیندے ویندن۔ تساں تے آکھیا سبحان اللہ، انہاں میں نہیں سݨیندا کھڑا۔ تہاکوں سݨیندا کھڑا۔ ایسے ہی تہاکوں سݨیندا کھڑا۔ بآواز بلند سبحان اللہ آکھو۔ عرض پیا کریندا نہیں۔ ناکام تھی کے اوں ٻچی ہو جیڑھی صدیق اکبر دی، کافراں دے لشکر کوں ناکام کر چھوڑے۔ ناکام تھی کے ایں پاک در توں پلید نعرے مریندے ویندن۔ کھلا کے چھریاں او چاقو سارے نبی دے پیرے ڳلیندے ویندن۔ ٹکا کے دیداں اوں دڳ دے اتے، سو اٹھ دا بھالا ہک جوان کوں۔ ٹکا کے دیداں اوں دڳ دے اتے تے دھوڑ دڳ دی جھپیندے ویندن۔ وما رمیتا دی مار جھل کے رتوکے رڑدے پٹیندے ویندن۔ اے ݙٹھے منصور غار والے، سرکار دو عالم صدیق اکبر آئے کھڑے ہن اتے۔ اے ݙٹھے منصور غار والے، ہر موذی پیا ہا پچھوں تے ٹھلدا۔ صدیق جیکوں چا مارے ٹھوکر، کݙاہیں اوکوں نبی نہیں ملدا۔ صدیق شرط ہیوے، صدیق جیکوں چا مارے ٹھوکر، کݙاہیں اوکوں نبی نہیں ملدا۔ ولا اے ݙوہیں غیور سنگتی اوں غار کولوں روانے تھی ڳئے۔ ہجرت دا واقعہ پڑھدا پیاں۔ زندہ تھی کریں بآواز بلند سبحان اللہ آکھو، میں نال لاؤ۔ عرض پیا کرݨا۔ ولا اے ݙوہیں غیور سنگتی اوں غار کولوں روانے تھی ڳئے۔ اگر کوئی ملے کتھائیں موذی، نبی دے ہتھ دے نشانے تھی ڳئے۔ مگر مکمل مدینے توݨی سفر ݙوہیں دے سہانے تھی ڳئے۔ مدینے والے منا کے جشن، نبی میݙے دے دیوانے تھی ڳئے۔ مدینے والے منا کے جشن، نبی میݙے دے دیوانے تھی ڳئے۔ متاں کوئی سمجھے چا ٻئی طرح میں، صدیق سب کجھ عیاں کریندے، غلام تے آقا دا فرق۔ متاں کوئی سمجھے چا ٻئی، دھرکدے آندن مدینے والے سئیں دی زیارت کرݨ کیتے۔ صدیق اکبر سوچیندن متاں بھل ونڄن، متاں بھل ونڄن۔ آہدن سرکار تشریف رکھو۔ صدیق اکبر چادر چا کے اپݨی چھاں کر کھڑدن تاکہ انہیں کوں پتہ لڳ ونڄے۔ متاں کوئی سمجھے چا ٻئی طرح میں، صدیق ایویں عیاں کریندے، لہا کے چادر جو آپ اپݨی نبی دے اتے چا چھاں کریندے۔ اے ڳالھ چادر دی یاد رکھیں، میں ڳالھ اڳتے ٹریندا وینداں۔ آخری شعر پڑھدا پیاں۔ اے ڳالھ چادر دی یاد رکھیں، اے ڳالھ چادر دی یاد رکھیں، میں ڳالھ اڳتے ٹریندا وینداں۔ صدیق اکبر دی ہر ادا دا جو حال تیکوں میں ݙیندا وینداں۔ میں جیرھے حرفیں تے خون خرچے، او ہاں تیݙے تے لکھیندا وینداں۔ تیݙے او کوڑے مدعی دے تیکوں جواب سارے سکھیندا وینداں۔ مگر توں منصور آکھیں اوکوں، او شخص کہیں دا کیا کھا کے ٹر ڳئے۔ مگر توں منصور آکھیں اوکوں، او شخص کہیں دا کیا کھا کے ٹر ڳئے۔ جیں نواں کفن پسند نہیں کیتا، پراݨی چادر کوں پا کے ٹر ڳئے۔ جیں نواں کفن پسند نہیں کیتا، پراݨی چادر کوں پا کے ٹر ڳئے۔ سبحان اللہ، زندہ باد۔ ابو بکر، ابو بکر۔ آخری شعر سݨاواں چا۔ کریم جیں ݙینہہ قہار بݨ ڳیا۔ کریم ہک ݙینہہ قہار بݨݨے۔ کریم جیں ݙینہہ قہار بݨ ڳیا، نہ شہر باقی بازار ہوسن۔ فنا تھی ویسن اے سارے منظر، فنا دے ہر جا آثار ہوسن۔ نہ ملسی کہیں کوں امان کہیں جا۔ میݙے توجہ کر، میݙے توجہ کر۔ طوفان بھاہیں دے تار ہوسن۔ کریم جیں ݙینہہ قہار بݨ ڳیا، نہ شہر باقی بازار ہوسن۔ فنا تھی ویسن اے سارے منظر، فنا دے ہر جا آثار ہوسن۔ نہ ملسی کہیں کوں امان کہیں جا، طوفان بھاہیں دے تار ہوسن۔ حشر دا سورج حشر کریسی، عجیب چیخاں چودھار ہوسن۔ حساب سانگے نبی سئیں اپݨا خدا کوں پہلا او یار ݙیسی، جو پیش تھی کے صدیق اکبر خدا دے غصے کوں ٹھار ݙیسی۔ جو پیش تھی کے صدیق اکبر خدا دے غصے کوں ٹھار ݙیسی۔ میں یار کوئی شعر نویں لکھیم۔